سنڌڙي ڀرسان ڦلهڏيون ٿاڻي جي حد ڳوٺ جلال انڙ ۾ ڪرنٽ لڳڻ سبب نوجوان فوت ٿي ويو آهي. مسجد جو پيش امام اسماعيل ڪنڀر اذان ڏيندي اسپيڪر مان ڪرنٽ لڳڻ سبب فوت ٿي ويو. لائوڊ اسپيڪر ۾ اوچتو ڪرنٽ اچڻ سبب پيش امام محمد اسماعيل ڪنڀر موقعي تي ئي دم ڏنو. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون افسوسناڪ خبر جي حوالي سان ته سنڌڙي ڀرسان ڦلهڏيون ٿاڻي جي حد ڳوٺ جلال انڙ ۾ ڪرنٽ لڳڻ سبب نوجوان فوت ٿي ويو آهي، مسجد جو پيش امام اسماعيل ڪنڀر اذان ڏيندي اسپيڪر مان ڪرنٽ لڳڻ سبب فوت ٿي ويو، لائوڊ اسپيڪر ۾ اوچتو ڪرنٽ اچڻ سبب پيش امام محمد اسماعيل ڪنڀر موقعي تي ئي دم ڏنو. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون افسوسناڪ خبر جي حوالي سان ته سنڌڙي ڀرسان ڦلهڏيون ٿاڻي جي حد ڳوٺ جلال انڙ ۾ ڪرنٽ لڳڻ سبب نوجوان فوت ٿي ويو آهي، مسجد جو پيش امام اسماعيل ڪنڀر اذان ڏيندي اسپيڪر مان ڪرنٽ لڳڻ سبب فوت ٿي ويو، لائوڊ اسپيڪر ۾ اوچتو ڪرنٽ اچڻ سبب پيش امام محمد اسماعيل ڪنڀر موقعي تي ئي دم ڏنو. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون افسوسناڪ خبر جي حوالي سان ته سنڌڙي ڀرسان ڦلهڏيو ٿاڻي جي حد ڳوٺ جلال انڙ ۾ ڪرنٽ لڳڻ سبب نوجوان فوت ٿي ويو آهي، مسجد جو پيش امام اسماعيل ڪنڀر اذان ڏيندي اسپيڪر مان ڪرنٽ لڳڻ سبب فوت ٿي ويو، لائوڊ اسپيڪر ۾ اوچتو ڪرنٽ اچڻ سبب پيش امام محمد اسماعيل ڪنڀر موقعي تي ئي دم ڏنو، اوهان کي آگاهه ڪري رهيا آهيون ته سنڌڙي ڀرسان ڦلهڏيون ٿاڻي جي حد ڳوٺ جلال انڙ ۾ ڪرنٽ لڳڻ سبب نوجوان فوت ٿي ويو آهي. مسجد جو پيش امام اسماعيل ڪنڀر اذان ڏيندي اسپيڪر مان ڪرنٽ لڳڻ سبب فوت ٿي ويو، لائوڊ اسپيڪر ۾ اوچتو ڪرنٽ اچڻ سبب پيش امام محمد اسماعيل ڪنڀر موقعي تي ئي دم ڏنو.